بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين، آمين. جۈمەسىز جۈمەلىرىمىز مۇبارەك بولسۇن. ئاللا جامائەتسىز بولغان بۇ جۈمەلىرىمىزنى قوبۇل قىلسۇن. ھەممىمىزگە مەلۇم، ئەزىز قېرىنداشلار، بىر قانچە جۈمەدىن بۇيان ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىغا سۈرەتى كەھپنىڭ تەپسىرىنى سۇنغانتۇق. ئۆتكەن جۈمە كۈنى سۈرەتۇل كەھپنىڭ تەپسىرى ئاللاھنىڭ رەھمىتى، ئىنايىتى بىلەن تامام بولغانتى. ھەر بىرىڭلارغا ۋەدە قىلغىنىم سۈرە ئالى ئىمراننىڭ تەپسىرىنى باشلايمىز دېگەن بولساممۇ، مەئەلئەسەپ، ئۇنىڭغا ھازىرلىق قىلالمىدىم. شۇڭلاشقا بۈگۈن ئۆزۈمنىڭ يازغان «ئۆلۈم تەسەۋۋۇرىمىزغا بىر نەزەر» دېگەن ماقالىسى توغرىسىدا ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىدا بولماقچىمەن. ئەزىز قېرىنداشلار، ئۆلۈم ھەقىقەتەنمۇ تەڭداشسىز بىر چېمپىيون. ئۆلۈم گەپ قىلغىنىدا، ئۆلۈمنىڭ كۆزلىرى ئېچىلغىنىدا، ئۆلۈمنىڭ لەۋلىرى تىترىگىنىدە، ھەر قانداق چېمپىيون ئۇنىڭ ئالدىدا تىز پۈكەر، ئۇنىڭغا سۈكۈت قىلار، ئۇنىڭ ئالدىدا سەجدە قىلار. بۇ ماۋزۇدا سۈرە بەقەرەنىڭ 243-ئايىتىدىن بەس قىلغان ھالدا سۆزىمىزنى باشلايمىز. ئايەت شۇ: ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. سۈرە بەقەرە، 243-ئايەت. ئاللاھ دەيدىكى، ئۆزلىرى مىڭلارچە تۇرۇقلۇق ئۆلۈمدىن قورقۇپ، يۇرتلىرىدىن قېچىپ چىققان كىشىلەردىن خەۋىرىڭ يوقمۇ؟ بۇ يەردىكى ئەلف، ئۇلۇف، ئەلفنىڭ جەمئىسى، ئۇلۇف. ئەلف بولغان بولسا، 1000 ئادەم دېگەن بولاتتى. ئۇلۇف بولغانلىقى ئۈچۈن مىڭلارچە دېگەن مەنىنى بىلدۈرگەن بولۇپ، مۇپەسسىرلەر بۇ ماۋزۇدا 12 مىڭدىن تارتىپ تا 70 مىڭ قەدەر سانلاردا ئوخشاش بولمىغان پىكىرلەرنى ئوتتۇرىغا قوياقلىق. دېمەك، ئاللاھ تائالا ئۆزىنىڭكى كالامى ئىلاھىسىدا قۇرئاننىڭ تىلى بىلەن ئۇلۇف، يەنى مىڭلارچە ئىنسان دېگەن ئىكەن، بىز شۇنىڭغا ئامەننا دەيمىز. يەنى بىزدىن بۇرۇن بەنى ئىسرائىل خەلقىنىڭ ئىچىدە ئۆلۈمدىن قورقۇپ، مىڭلارچە ئىنسان ئۆزلىرىنىڭ ۋەتەنلىرىنى تاشلاپ، زېمىنلىرىنى تاشلاپ، تۇپراقلىرىنى تاشلاپ، مىڭ ئەمەس، مىڭلارچە ئىنساننىڭ پەقەت ۋە پەقەت ئۆلۈمدىن قورقۇپلا ۋەتەنلىرىدىن، تۇپراقلىرىدىن قورقۇپ قېچىپ چىققان بىر ۋەقەلىكنى ئاللاھ بىزنىڭ قەلب ئېكرانلىرىمىزغا قويماقتا. تەكرارلايمەن، ئۆزلىرى مىڭلارچە تۇرۇقلۇق ئۆلۈمدىن قورقۇپ، يۇرتلىرىدىن قېچىپ چىققان كىشىلەردىن خەۋىرىڭ يوقمۇ؟ ئاللاھ ئۇلارنى ئۆلۈڭلار دېدى. ئۇلار ئۆلدى. سۇبھاناللاھ. نېمە ئۈچۈن ئاللاھ ئۇلارنى ئۆلۈڭلار دېدى؟ چۈنكى ئۇلار ئۆلۈمدىن قورقۇپ ۋەتەنلىرىدىن چانغان، ۋەتەنلىرىدىن تانغان، زېمىنلىرىدىن تانغان ئىنسانلار بولغانلىقى ئۈچۈن ئاللاھ ئۇلارغا ئاچچىقى كەلدى. چۈنكى تۇرۇۋاتقان زېمىن، تۇرۇۋاتقان تۇپراق تۇرۇۋاتقان ۋەتىنى ئۆلۈمدىن قورقۇپ تاشلايدىغان نەرسە ئەمەس دېگەنلىكىگە ئىشارەت. ئۇنىڭغا جان بېرىش تېگىشلىك نەرسە ئۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆلۈش تېگىشلىك نەرسە ئۇ. ۋەتەن، تۇپراق، زېمىن، ئېنىڭ ئۈچۈن ئۆلۈش تېگىشلىك نەرسە تۇرسا، بۇلار مەيلى ۋابادىن قورقسۇن، مۇپەسسىرلەر ۋابا كېسىلى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭدىن قورقۇپ قاچتى دېگۈلۈك، مەيلى دۈشمەنلىرىدىن قورقسۇن، ئىشقىلىپ، ئاللاھ تائالا بۇ يەردە ئۇنى دېمەگلىك. پەقەت ۋە پەقەت ئۆلۈمدىن قورققانلىقى ئۈچۈن مىڭلارچە ئىنسان ۋەتەنلىرىنى تاشلاپ قاچتى. ئاللاھ ئۇلارغا غەزەپ قىلىپ، مانا سىلەر قاچقان نەرسەڭلار پېشانەڭلارگە كەلسۇن، ئۆلۈمدىن قورقۇپ قاچتىڭلار-دە، ئېلىڭلار ئۆلۈمنى، دەپ ئۇلارنى ئۆلتۈردى. ئاندىن كېيىن ئاللاھ ئۇلارنى تىرىلدۈردى. ئاللاھ ئىنسانلارغا ھەقىقەتەن مەرھەمەتلىكتۇر. بۇ بىر ئۇلارغا نىسبەتەن بىر تەستەكتى. ئۇلارغا نىسبەتەن بىر ئاگاھلاندۇرۇشتى. بىزگە نىسبەتەن بىر ئاگاھلاندۇرۇش، بىزگە نىسبەتەن بىر تەستەك. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللاھ تائالا بۇ ئايەتتە ئىنسانغا نىسبەتەن ئۆلگەندىن كېيىن تىرىلىشتىن ئىبارەت بولغان، ئاللاھ تائالانىڭ ئىنساننى ئۆلتۈرۈپ، ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرەلەيدىغانغا قادىر ئىكەنلىكىگە بىر دەلىل ئىسپات سۈپىتىدە بۇنى سۆزلەۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇ يەردە ئۆلگەندىن كېيىن تىرىلىڭلار دېدۇق، بىز بۇلارنى تىرىلدۈردۇق دەيدۇ دېگەندە، ئىنسان تەك ھاياتقا، يەنى بىزنىڭ ھاياتىمىزمۇ مۇشۇ، ئۆلۈمىمىزمۇ مۇشۇ دەپ بىرلىك بىر ھاياتقا ئىمان ئېيتسا، ئۇ ئىنساننىڭ ئىستىقبالى بولمايدۇ. ئۇ ئىنساننىڭ ئىستىقبالغا بولغان ھەرىكىتى بولمايدۇ. ئىنساننى ئاكتىپلاشتۇرىدىغان ھېچ نەرسە قالمايدۇ. ئادالەتكە بولغان ئىمانى قالمايدۇ، ئىشەنچىسى قالمايدۇ. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دائىم ۋە دائىم مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىر ھاياتقا ئەمەس، ئۆلگەندىن كېيىن ئىككىنچى بىر ئەبەدىي ھاياتقا ئىماننىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرۇۋاتىدۇ. ھەقىقەتەن ئاللاھ مەرھەمەتلىكتۇر. ۋەلىكىن ئىنسانلارنىڭ كۆپچىلىكى ئاللاھنىڭ نېمىتىگە شۈكۈر قىلمايدۇ. ولكن أكثر الناس لا يشكرون. سۈرە بەقەرە، 243-ئايەت. شۇنداق. ئۆلۈمدىن قورقمىغانلار بىر ئۆلسە، ئۆلۈمدىن قورقىدىغانلار كۈنىگە 1000 ئۆلىدۇ، ئەزىز قېرىنداشلار. خۇددى ئاچ قالغان ئادەم بىر نان بىلەن تويسا، روھى ئاچ قالغان ئادەمنى دۇنيا تويغۇزالمىغاندەك. شۇنداق بولۇپلا قالماستىن، قەدىردانىمىز رەسۇلۇللاھنىڭ دېگىنىدەك، دۈشمەنلىرىگە يەم بولىدۇ، ئەزىز قېرىنداشلار، ئۆلۈمدىن قورقسا. دىنسىزلار تەرىپىدىن يېيىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەۋبان رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە شۇنداق دەيدىكى، سىلەرگە شۇنداق بىر زامان كېلىدۇكى، ئۇ زاماندا ئىنسانلار دوستىخىنىدىكى تائامغا قانداق قول ئۇزاتقان بولسا، بۇ قۇرئان ئۈممىتىگە، بۇ ئىسلام ئۈممىتىگە، بۇ مۇسۇلمانلارغا نىسبەتەن زالىملار، دىن دۈشمەنلىرى دوستىخاندىكى يېمەك-ئىچمەككە، مېۋە-چېۋىگە قول ئۇزاتقاندەك، ئەنە ئاشۇنداق قول ئۇزىتىدىغان بىر زامانلار كېلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. دېگەندە ساھابىلار دېدىكى، يا رەسۇلاللا، أومن قلة يومئذ يا رەسۇلاللا؟ سىز شۇنداق دېدىڭىز، يا رەسۇلاللا. چۈنكى ئۇلارنىڭ ئۇ تەسەۋۋۇرىغا سىغمايتتى. ئۇلار يەر شارىنىڭ ئۈچتىن بىر قىسمىنى پەتھى قىلغان. ئۇلار توغرىسى ئېتىۋار، سېپىۋار ھاكىمىيەتكە ئىگە بولغان. ئۇلار سەركەردە، ئىنسانىيەتنىڭ مەدەنىيەت تارقاتقۇچىسى، ئىنسانىيەتنىڭ يولباشچىلىرى بولغانلىقى ئۈچۈن رەسۇلۇللا بىر زاماندا مۇشۇنداق بىر ۋاقىتلار كېلىدۇ دېسە ئىشىنەلمىگەن ئۇلار. ئىشىنەلمەي ھەيران قېلىپ سورىغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، بىزنىڭ ئازلىقىمىزدىن شۇنداق بولامدۇ يا رەسۇلۇللا؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەنلىك، لا، سىلەرنىڭ ئازلىقىڭلاردىن ئەمەس. ولكنكم يومئذ كثير. سىلەر ئۇ كۈندە كۆپ. غثاء كغثاء السيل. ئەمما كۆپلۈكتە سىلەر دەريانىڭ، دېڭىزنىڭ، دولقۇننىڭ ئۈستىدە كۆپۈككە ئوخشايسىلەر. بارمىكى دېسە، يوقمىكى دېسە، ناھايىتىمۇ غوللۇق كۆپ، ئەمما بارمىكى دېسە، كۆپۈك بىر ئىشقا يارىمىغاندەك سىلەرمۇ ھەم بىر ئىشقا يارىمايسىلەر. مانا مۇشۇنداق دەپ بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە داۋام قىلغانلىق. يجعل الوهن في قلوبكم وينزع من قلوب أعدائكم. من حبكم الدنيا وكراهيتكم الموت. دەل بىز بەس قىلغان ئۆلۈم تەسەۋۋۇرى. سىلەر كۆپ، سىلەر دەريانىڭ كۆپۈكلىرىگە ئوخشايسىلەر. ئەمما سىلەرنىڭ قەلبىڭلەردىن دۈشمەننىڭ ھەيبەتلىرىنى سېلىپ قويدى سىلەرنىڭ قەلبىڭلەرگە، ئەمما دۈشمىنىڭلارنىڭ قەلبىدىكى سىلەرنىڭ ھەيبىتىڭلارنى كۆتۈرۈۋېتىدۇ. سىلەردىن دۈشمەن قورقمايدۇ، سىلەر دۈشمەندىن قورقايدىغان مانا مۇشۇنداق بىر پسىخولوگىيە سىلىدە يېتىلىپ قالىدۇ. سىلى دۈشمەنلىرىڭنىڭ، زالىملارنىڭ كوكۇتالىڭغا كېتىشىڭدىكى سەۋەب مۇشۇ. نېمىشقا شۇنداق بولىدۇ بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان چاغدا شۇڭا دىن دۈشمەنلىرى دېگەن، محمد قد مات وترك البنات، مۇھەممەد ئۆلۈپ كەتتى، قىزلارنى قويۇپ كەتتى دەپ. گېپىمىزنىڭ بېشىغا بارساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگۈلۈك. ئاخىرىدا، نېمىشقا شۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن دۈشمەنلەر مۇسۇلمانلاردىن قورقمايدىغان، زالىملار ئۇلاردىن قورقمايدىغان، بەلكى زالىملاردىن مۇسۇلمانلار قورقايدىغان مۇنداق ھالەت بولۇپ قالىدۇ دېسە، ئىككى تۈرلۈك سەۋەب بار. بىرى ماتېرىيالىزملىشىش، دۇنياۋىلىشىش، دۇنياغا بولغان سۆيگۈ، دۇنياغا بولغان مۇھەببەت، ھەر نەرسىنى پۇل بىلەن، دوللار بىلەن، مال بىلەن، بايلىق بىلەن ئۆلچەش. ئۆلچىمىنى دۇنيا قىلىش، مال قىلىش، دوللار قىلىش. وكراهيتكم الموت، ۋە سىلەرنىڭ ئاللاھ يولىدا، ھەق يولىدا، ئادالەت يولىدا، ۋەتىنىڭلار، زېمىنىڭلار، تۇپرىقىڭلار يولىدا ئۆلۈمدىن قورقۇشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىككى خىل گۇناھ، مۇشۇ ئىككى خىل خاتا كەمچىلىك سىلەرنى، سىلەرنىڭ دۈشمىنىڭلار بولغان زالىملارنىڭ ئاستىدا كوكۇتىلاڭ بولۇشىغا سەۋەب بولىدۇ. زالىملار دوستخاندىكى تاماقنى قانداق يېگەن بولسا، سىلەرنى شۇنداق بىمالال يەيدۇ. سەۋەبى مۇشۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇڭا قەدىردانىمىز رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دېگىنىدەك، يەم بولىدۇ دۈشمەنلەرگە، زالىملارغا. دىنسىزلار تەرىپىدىن يېيىلىدۇ. سەۋەبى نېمە ئۈچۈن؟ من حبكم الدنيا وكراهيتكم الموت. يەنى يۇقىرىدا دېگىنىمدەك ماتېرىيالىزملىشىش، ئۆلۈمدىن قورقۇش. مانا بۇ مېنىڭلا پىكرىم ئەمەس، ئۇلۇغ ئەلچىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىدۇر. ئەزىز قېرىنداشلار، ئۆلۈمدىن قورقۇش، يەنى ئاللاھ يولىدا ئۆلۈمدىن قورقۇش ئىماننىڭ ئاجىزلىقىغا دالالەت قىلىدۇ. بۇنى مەن دېمىدىم. ساھابىلار ئاللاھ يولىدا ئۆلەلمىسە، ئۆلۈمدىن قورقسا، ئاللاھ يولىدا چىقىپ، ئۆلۈمنى تېتىمىغان بولسا، ئۆلۈمنى تاپالمىغان بولسا، يىغلايتتى ئۇلار. ئاللاھ يولىدا ئۆلەلمىدىم، قېنىمنى بېرەلمىدىم، جېنىمنى بېرەلمىدىم، تۇپرىقىم يولىدا، مەككەم يولىدا، تاغلىرىم يولىدا، تۇپراقلىرىم يولىدا، چىمەنزارلىقلىرىم يوللىرىدا، مۇسۇلمان قېرىنداشلىرىمنىڭ يوللىرىدا ئاللاھ بەرگەن ما جاننى، ئامانەتنى تاپشۇرالمىدىم دەيتتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار دۇنياغا خوجا بولغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ يولىدا ئۆلۈمدىن قورقۇش ئىماننىڭ ئاجىزلىقى. شۇڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇناپىقلارنى سۈپەتلەپ دەيدىكى، ولا يأتون البأس إلا قليلا. مۇناپىقلار شۇنداق بىر ئىنسانلاركى، ئۇلار جەڭگە يامان ناچار كۈنلەر كەلگەن چاغدا ئازغىنە كېلىدۇ. دېمەك، مۇناپىقلارمۇ جەڭگە قاتنىشىدۇ دەيدۇ ئاللاھ قۇرئاندا، سۈرە ئەھزابتا. بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارغا نىسبەتەن، خېلى مۆمىنلەرگە نىسبەتەن، ئاللاھ يولىدا جېنىڭىزنى بېرىڭ، مېلىڭىزنى بېرىڭ. ما بىزنىڭ مەسىلىمىز جان بىلەن، مال بىلەن بولىدىغان نەرسە، تەر بىلەن، قان بىلەن بولىدىغان نەرسە، بۇنى بەرمىسىڭىز بولمايدۇ دېگەن كۈنلەرى ئۆيىدە تۇرۇپ زۇۋان تۇتۇپ قالىدۇ ئەمدى. شۇڭا بۇنى ئاش ئايەتكە ھاۋالە قىلىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيلىك مانا. ئىماندىن قورقۇش، ئۆلۈمدىن قورقۇش ئىماننىڭ ئاجىزلىقىغا دالالەت قىلىدۇ. شۇنداقلا ئاللاھ بىلەن بولغان ئالاقىمىزنىڭ يېتەرسىزلىكى، ئاخىرەت ھاياتىغا بولغان ئىشەنچىمىزنىڭ تاكامۇللاشمىغانلىقىدىن ئوتتۇرىغا چىقىدۇ ئۆلۈمدىن قورقۇش. ئاخىرەت ۋە ئۆلۈم بىر مۆمىنگە نىسبەتەن ئاشىقنىڭ مەشۇقى بىلەن ئۇچرىشىشى، سۆيگەننىڭ سۆيگىنى بىلەن ئۇچرىشىشى، سادىقنىڭ سىددىقى بىلەن ئۇچرىشىشى، شېھىتلەرنىڭ ھۆرۈل ئەين بىلەن ئۇچرىشىشى دېمەكتۇر. شۇنداقلا جانابىمىز ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەڭ ئاخىرقى نەپەسلىرى دېگەندەك، ئاشىقانە دېگىنىدەك، بىر غېرىب ئىنساننىڭ ئۆزىنىڭ رەپىقىسى بىلەن ئۇچرىشىشى دېمەكتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەڭ ئاخىرقى سەكراتىدا نېمە دېدى، ئەزىز قېرىنداشلار؟ إلى الرفيق الأعلى، إلى الرفيق الأعلى. يەنە بىر رىۋايەتتە مع الرفيق الأعلى. ئەڭ گۈزەل دوست، ئەڭ گۈزەل ھەمراھ، ئەڭ ئۈستۈن ھەمراھ، يۈكسەكتىكى ھەمراھ بىلەن ئۇچرىشىمەن بۈگۈن دېگەن ئىدى. شۇ نۇرغۇن تارىخلارنى ئوقۇيمىز. نۇرغۇن ئىنقىلابچىلارنىڭ، مەسىلەن، ئۆلۈم ئالدىدا تەبەسسۇم قىلغانلىقى، تەبەسسۇم بىلەن ئۆلۈم ئالدىغا، دار ئالدىغا تەبەسسۇم بىلەن مېڭىۋاتقانلىقى، كۈلۈپ مېڭىۋاتقانلىقى، يىغلاپ ئەمەس. بۇ ئاخىرەتكە بولغان ئىماندۇر، ئەزىز قېرىنداشلار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا ئەڭ ئاخىرقى تىنىقلىرىدا مع الرفيق الأعلى دېگەن ئىدى. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ئۆلۈم بىر غېرىب ئىنساننىڭ ئۆزىنىڭ يۈكسەك گۈزەل ھەمراھلىرى بىلەن، رەپىقىسى بىلەن ئۇچرىشىشىدۇر. ئەگەر ئىماندا راستچىل بولغان بىر مۆمىن، ئىماندا راستچىل بولسا، ئۇ مۆمىننى كىم ئۆلۈمدىن قورقۇتالىسۇنكى؟ ئۆز ۋاقتىدا جاھاننىڭ زالىمى بولغان پىرئەۋن ۋەھشىيلەرچە ئۆلۈم بىلەن تەھدىت سالغان ئۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمان ئېيتقان ئۇ سېھىرگەرلەر پىرئەۋننىڭ ۋەھشىيلەرچە ئۆلۈم بىلەن تەھدىتى ئالدىدىكى يېڭى، ئەمما ساپ ئىمانلىرى بىلەن، «ئەي زالىم، نېمە قىلساڭ قىل» دېيەلىگەن سېھىرگەرلەر دار ئالدىدا ئېسىلسام يا سېھىرگەرلەرنى كۆز ئالدىمىزغا كەلتۈرەيلى، ئەزىز قېرىنداشلار. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن پىرئەۋننىڭ ئوتتۇرىسىدىكى قىسسىنى بىلىمىز. ئۇلار مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۆجىزىسى ئالدىدا تەسلىم بولدى. «آمنا برب العالمين» دېدى. بىز ئىمان ئېيتتۇقكى، مۇسا ۋە ھارۇننىڭ رەببىگە ئىمان ئېيتتۇق. پىرئەۋن دېدىكى، «مەن رۇخسەت قىلمىسام، قانداق ئىمان ئېيتىسىز سىلەر؟ مەن سىلەرنى ئۆلتۈرىمەن، چاپىمەن، داغ ئاسىمەن» دېۋىدى. ئۇلار دېدىكى، «إنا إلى ربنا منقلبون.» نېمە قىلساڭ قىل، بىز ئاللاھ تائالا تەرەپكە يۆلەندۇق. «فاقض ما أنت قاض إنما تقضي هذه الحياة الدنيا.» سەن نېمە قىلساڭ قىل، تېنىمىزنى، جەسىتىمىزنى چانالايسەن، جەسىتىمىزنى، بەدەنلىرىمىزنى ئۆلتۈرەلەيسەن، ئەمما روھلىرىمىزغا ئىگە بولالمايسەن، دېدى. مانا بۇ قۇرئاندا بىزگە زىكىر قىلىنغان، قۇرئان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلى ئارقىلىق بىزگە ئۇ قىسسىلەردىن ھېس ئالسۇن دەپ بىزگە زىكىر قىلىنغان قىسسىلەرنىڭ بىرى ئىدى. ئۆلۈمگە بولغان تەسەۋۋۇرىمىزنى يېڭىدىن قۇرۇپ چىقىشىمىز ئۈچۈن. شۇنداقلا دار ئالدىدا ئېسىلسام ياكى چېپىلسام ماڭا بەرىبىر، ئاللاھىم تەبەسسۇم ئەيلىسە ماڭا يېتەر دېيەلىگەن خۇبەيب. خۇبەيب رازىياللاھۇ ئەنھۇ ھەممىمىزگە مەلۇم، ئىمان يولىدا، ئىسلام يولىدا نەيزىلەر سانجىلىپ ئۆلتۈرۈلىدىغان چاغدا ئىككى رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن شۇنداق دېگىلىك: «فلا أبالي حين أقتل مصدعا على أي جنب كان في الله مصرعي.» ماڭا مېنىڭ رەببىم غەزەپ قىلمىسا، مېنىڭ رەببىمنىڭ غەزىپىگە ئۇچرىمىسام، نېمە بولسام مەيلىكى، ئوڭدىن چېپىلاي، سولدىن چېپىلاي، كېسىلەي، نېمە قىلسا قىلسۇن، يېتەركى ماڭا رەببىم تەبەسسۇم ئەيلىسە، دېيەلىگەن خۇبەيب. باشقا خۇبەيبلەر دۈشمەنلىرى ئالدىدا تىز پۈكمەي، دۈشمەنلىرىم مېنى نېمە قىلالىسۇن، جەننەت بوستانلىرى قەلبىمدە چېچەك ئاچقان تۇرسا، دېگەن مەسىلەن. ئەگەر ئۇلار مېنى ئۆلتۈرسە، شېھىتتۇرمەن، سولاپ قويسا، ئىبادەت قىلغۇچىدۇرمەن، قويۇپ بەرسە، دەۋەتچىدۇرمەن دېيەلىگەن. دۇنيانى يۈرەك بارماقلىرىدا ئوينىتىپ يۈرگەن ئۇستاز ئىبنى تەيمىيە، شۇنداقلا تارىخنىڭ مىڭلىغان خۇبەيبلىرى. ئەزىز دوستلار، زالىمغا بولغان پوزىتسىيەسىمىز ئېنىق بولۇشى، ئۆلۈمنى ئۆلۈم ئەمەس، ھايات دېيەلىشىمىز لازىم. ئۆلۈمدىن ھاياتلىق ئىزدىيەلىشىمىز لازىم. جەننەت باغچىلىرىمىزنى يۈرەك زېمىنلىرىمىزدا كۆكەرتەلىشىمىز، ئۆستۈرەلىشىمىز لازىم. ئۆلۈمنىڭ ئىسمىنى ئاڭلىغاندا بىر ئەمەس، مىڭ ئۆلىدىغانلار بىز ئەمەس، زالىملاردۇر. بىز ئەمەس، بىر دۇنياغىلا ئىمان ئېيتىدىغان كاپىرلاردۇر. بىز نېمىشقا قورقىمىزكى؟ ئۆلۈم بىزگە ئوخشاش مەخلۇقتۇر، ئەزىز قېرىنداشلار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرەتۇل مۇلكتە «خلق الموت والحياة» دېدى. ئاللاھ ئۆلۈمنى ياراتتى، ھاياتنى ياراتتى. شۇنداقلا ئاللاھ «خلق الإنسان» دېدى. ئىنساننى ياراتتى. ئۇنداقتا ئىنسانمۇ مەخلۇق، ھاياتلىقمۇ مەخلۇق، ئۆلۈممۇ مەخلۇق. ئۇمۇ، بۇمۇ، بىزمۇ ئوخشاش مەخلۇققۇ. بۇنى قەلبىمىزدە جەزملەشتۈرۈشىمىز كېرەك. ئۇنداقتا قېنى بىزدىكى پەقەت ۋە پەقەت ئاللاھتىن قورقۇش تەسەۋۋۇرى؟ ئاللاھ تائالا، «إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين.» ئەنە شەيتان ئۆز دوستلىرىنى، يەنى زالىملارنى قورقۇتىدۇ. ئەگەر مۇئمىن بولساڭلار، ئۇلاردىن قورقماڭلار، مەندىن قورقۇڭلار. سۈرە ئالى ئىمران، 175-ئايەت. شىرك دېگىنىمىزدە، ئەزىز قېرىنداشلار، تاش بىلەن ھەيكەللەرنىلا كۆز ئالدىمىزغا كەلتۈرمەيلى. ئاللاھتىن قورقۇش، ئاللاھتىنلا ئەيمىنىشمۇ، ئاللاھتىنلا ئەيمىنىشنىمۇ قەلب ئىقرارلىرىمىزغا قويۇشىمىز لازىم. ھەر نەرسىدىن قورقۇشنى ئۆز ئورنىدا قويۇشىمىز كېرەك. مەسىلەن، ئىنسان قاراڭغۇدىن قورقايدۇ، يولۋاستىن قورقايدۇ، ئىتتىن قورقايدۇ، تۈرمىدىن قورقايدۇ، قەبرىدىن قورقايدۇ، زالىمدىن قورقايدۇ، قورقايدۇ. ئەمما ئورنىدا قويۇشىمىز كېرەك. دەل دىنسىز مۇشرىكلار، زالىملارنىڭ قورقايدىغىنى مۇشۇنداق ئۆلۈم ۋە ھايات تەسەۋۋۇرىنى قەلب پايتەختلىرىدە سۇلتان قىلغان ئىنسانلاردۇر. شۇنىڭ ئۈچۈن ئاللا يولىدا ئۆلىمەن، ئاللا يولىدا جېنىمنى بېرىمەن، ۋەتىنىم، خەلقىم يولىدا، مۇسۇلمانلار يولىدا ماڭا جان كېرەك ئەمەس، نوپۇسۇمنى ئۆچۈرۈپ چىقتىم مەن دېگەنلەردىن قورقايدۇ زالىملار، دۈشمەنلەر. چۈنكى بۇلار ئاۋۇ پەسكەش زالىملارنىڭ ئەرزىمەس دۇنيالىرىغا سېتىلمايدۇ. يېرى كەلگەن چاغدا خۇددى ھېلىقى ئىمان ئېيتقان، پىرئەۋننىڭ ئالدىدا ئىمان ئېيتقان سېھىر-جادۇگەرلەرگە ئوخشاش، «فاقض ما أنت قاض»، نېمە قىلساڭ قىل. ئۆلتۈرەمسەن، چاپامسەن، دارغا ئاسامسەن، مەن ھەقىقەتتە چىڭ تۇرىمەن دېيەلەيدۇ بۇلار. سېتىۋالالمايدۇ. زالىملار ئۇلارنى سېتىۋالالمىغانلىقىدىن ئاچچىقلىرىدا ئۆلمەكتە. ئاللا تائالانىڭ دېگىنىدەك، «موتوا بغيظكم، قل موتوا بغيظكم.» سەن ئۇلارغا دېگىنكى، ئاچچىقلىنىپ ئۆلەڭلار. ئاچچىقىڭدىن ئۆلەڭلار. غەزەپ، نەپرىتىڭدىن ئۆلەڭلار. چۈنكى ئۇ سادىق مۆمىنلەر ئۇلارنىڭ باھاسى بىلەن، چۈنكى ئۇ سادىق مۆمىنلەر ئۇلارنىڭ، ئۇ مۆمىنلەرنىڭ باھاسى پەقەت ۋە پەقەت گۈزەللىكلەر ۋە بەخت-سائادەت مەنبەسى بولغان ئاللاھنىڭ جامالىدۇر. ئۇلارغا نىسبەتەن ئاللاھنىڭ جامالىدىن باشقا نەرسە يوق. ئۇلارنىڭ قىممىتى شۇ. ئۇلارنىڭ باھاسى شۇ. ئۇلارنىڭ ئارزۇسى ئاددىي نەرسە ئەمەس. ئۇ دۇنيا ئەمەس. ئۇ دوللار ئەمەس. ئۇ ئازغىنە نەرسىلەر ئەمەس. ئۇلارنىڭ ئارزۇسى قەلبلىرىدە تەخت قۇرغان جەننەتتۇر. ئۇلار ئۆلۈم ۋە ھاياتلىقنىڭ شېھىدى ۋە شاھىتلىرىدۇر. مانا بۇ ئايەتتە ئاللا ئۆلۈم ۋە ھايات تەسەۋۋۇرىمىز توغرا قۇرۇلمىسا، مەسئۇلىيىتىمىزنى، يەنى تەقۋادارلىقىمىزنى، قۇرئاندا نۇرغۇن يەرلەردە «هدى للمتقين»، قۇرئان ھىدايەتتۇر، مۇتتەقىلەرگە ھىدايەت دېگەن بۇ مۇتتەقىلىقىمىزنى ئادا قىلالمايدىغانلىقىمىزدىن ئىبارەت بولغان، شۇنداقلا بۈيۈك بىر پالاكەتنىڭ ئالدىنى ئېلىشقا ئاللا تائالا ئىشارەت قىلماقتا. چۈنكى بىز ئۆلۈم تەسەۋۋۇرىمىزنى توغرا قۇرالمىساق، ئاللا ئالدىدىكى مەسئۇلىيىتىمىزنى، تەقۋادارلىقىمىزنى قولغا كەلتۈرەلمەيدىكەنمىز. بىز مەسئۇلىيىتىمىزنى، تەقۋادارلىقىمىزنى قولغا كەلتۈرەلمىسەك، مانا بۈگۈنكى كۈندىكىدەك بۈيۈك بىر ھالاكەتكە دۇچار بولىدىكەنمىز. ئاللا تائالا مانا بۇ پالاكەتنىڭ ئالدىنى ئېلىشقا بۇ ئايەتلىرى ئارقىلىق ئىشارەت قىلماقتا. رىسالەت ئامانىتىنى قوغدىيالماسلىق نېمە ئۈچۈن؟ ئۆلۈمدىن قورققانلىقى ئۈچۈن. حذر الموت. زالىمغا قارشى تۇرالماسلىق نېمە ئۈچۈن؟ ئۆلۈمدىن قورققانلىقى ئۈچۈن. حذر الموت. ھەق، ھوقۇق، ئادالەتنى قوغدىيالماسلىق نېمە ئۈچۈن؟ ئۆلۈمدىن قورققانلىقى ئۈچۈن. حذر الموت. پىترىي، تەبىئىي بولغان ئىسلامىي ئەخلاقلىرىمىزنى قوغدىيالماسلىق نېمە ئۈچۈن؟ ئۆلۈمدىن قورققانلىقى ئۈچۈن. حذر الموت. ئۆلۈمدىن قورققانلىقى ئۈچۈن مىڭلارچە ئىنسان ئۆزلىرىنىڭ ۋەتەنلىرىدىن چىقىپ كەتتى. بىز ئۇلارنى ئۆلۈڭ دېدۇق. ئۆلگەندىن كېيىن تىرىلدۈردۇق. ئاللا ئۆز قۇللىرىغا مەرھەمەت قىلغۇچىدۇر. ئەمما بۇ مەرھەمەتنى ئىنسانلارنىڭ كۆپىنچىلىرى بىلمەيدۇ. ئىنسانلارنىڭ كۆپىنچىلىرى ئاللانىڭ بەرگەن بۇ نېمەتلىرىگە شۈكۈر قىلمايدۇ، دېگەن بىر جۈملە بىلەن تامام بولۇشى تېخىمۇ بەك مەنىداردۇر بۇ ئايەتنىڭ. مانا مۇشۇنداق بىر ئۈممەت، بىر مىللەت، بىر جەمئىيەتتىن نېمىنى كۈتۈش كېرەك؟ ئۆلۈمدىن قورقۇپ، ئۈممەت روھىنى يوقاتقان ئۈممەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلى بىلەن كۆپۈككە ئوخشاش ئۈممەت. سانى 1.5 مىليارد. ئەمما كۆپۈككە ئوخشاش. بىزنىڭ مىللىتىمىزگە نىسبەتەن 40 مىليون نوپۇس، چەت ئەلدە 4 مىليون ئۇيغۇر بار. كۆپۈك 4 مىليون ئۇيغۇر بىلەن دۆلەت قۇرغىلى بولىدۇ. 800 مىڭ، 1 مىليون نوپۇس بىلەن دۆلەت قۇرغان دۆلىتى بار دۆلەتلەر بار بۈگۈن دۇنيادا. روھىنى يوقاتقان ئۈممەت، مىللەت سېزىمىنى يوقاتقان مىللەت. ئاھ، ئاللاھىم، ئاھ. بۇنداق بىر جەمئىيەتتىن بۈيۈك بىر كەلگۈسى ئىستىقبال كۈتۈش ئەسلا مۇمكىن ئەمەس. يۇقىرىدا تىلغا ئالغىنىمىزدەك، ئىمان ۋە پىترەت سېزىمى ئىنساننى ئۆلۈمدىن قورقۇش ئەمەس، ئۆلۈمگە ئۆزىنى ئىتتىرىش چاقىرىدۇ، ئەزىز قېرىنداشلار. يۇقىرىدىكىدەك بىز ئۆلۈمنى، ئۆلۈم مېنىڭ يانچۇقۇمدا، ئۆلۈم مېنىڭ جەننەت بوستىنىم. مەن ئۆلسەم ئاللاھ بىلەن ئۇچرىشىمەن، پەيغەمبەر بىلەن ئۇچرىشىمەن. مەن ئۆلسەم شېھىتلەر بىلەن ئۇچرىشىمەن، سىددىقلار بىلەن ئۇچرىشىمەن. مەن مۇۋەققەت ھاياتتىن مۇئەببەت بىر ھاياتقا كۆچىمەن ئۆلۈمۈم ئۈچۈن. ئۆلۈم ماڭا نىسبەتەن پەرق ئەتمەيدۇ دېيەلىسەك، ئۇ بىزنى ھۇرۇنلۇققا ئەمەس، ھەرىكەت قىلىشقا، ئۇخلاشقا ئەمەس، ئويغاق تۇرۇشقا، پىتنە-پاساتقا ئەمەس، ئىسلاھ قىلىشقا، چېچىلىش-چېچىشقا ئەمەس، تېرىشكە، بىر يەرگە كەلتۈرۈشكە، ئېچىشقا، قېچىشقا ئەمەس، بەلكى يېپىشقا ۋە ئالدىغا ئىلگىرىلەشكە چاقىرىدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇنداق بىر تەسەۋۋۇرىمىز توغرا قۇرۇلسا، ئۆلۈمگە ئاشىقانە قارايدۇ ئۇنداق ئىنسان. پەيغەمبەرنىڭ دۇئاسىنى ئوقۇيدۇ بەزىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىغۇ، ئەي ئاللاھىم، جامالىڭنى كۆرۈشنى، سەن بىلەن ئۇچرىشىشنى، ساڭا ئۇچرىشىش ئىشتىياقىنى قەلب قاتلاملىرىمغا سېلىۋەتكىن. سېلىۋېتىشىڭنى سورايمەن. ئەگەر ماڭا ئۆلۈم مېنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىكىم ئۈچۈن پايدىلىق بولسا، ئۆلتۈر، جېنىمنى ئال. ئەگەر مېنىڭ ھاياتىم مېنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىكىم ئۈچۈن پايدىلىق بولسا، ياشات مېنى دېيەلەيدۇ. يەنى دېمەك، شۇنداق بىر تەسەۋۋۇر بىزدە بولۇشى لازىم. سېنىڭ جامالىڭنى كۆرۈشنى، سەن بىلەن ئۇچرىشىش ئىشتىياقىنى قەلب قاتلاملىرىمغا سېلىۋېتىشىڭنى سورايمەن دېگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇنداق. ئۆلگۈسى كېلىشى كېرەك بەزىدە ئىنساننىڭ ئاللاھ يولىدا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىستە دېگۈلۈك، كىمكى ئاللاھ يولىدا ئۇرۇش قىلىشنى، ئاللاھ يولىدا ئۆلۈشنى، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ يولىدا ئۆلۈشنى، ئىنسانىيەتنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن، ئىنسانىيەتنىڭ ھۆرلۈكى ئۈچۈن، ھۆرلۈك ئۈچۈن بىر ئۆلۈشنى قەلبىگە سېلىپ باقماي ئۆلۈپ كەتكەن بىر ئىنسان مۇناپىقلىقنىڭ ئۈستىدە ئۆلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۆلۈش كېرەك بەزىدە. ئۆلسەك كۆرەتتۇق. كۆرسەك ئۆلەتتۇق. ئۆلگەن بولساق، راست دېگەندەك ئاللاھنىڭ جامالىنى كۆرەتتۇق. بۇ دۇنيادا كۆرەلمەيمىز، كۆرسەك ئۆلىمىز. چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھنى بۇ دۇنيادا كۆرىمىز دېۋىدى، كۆرىمەن دېۋىدى، ئۆلدى. كۆرۈشكە ئاشىق بولساق، ئۆلۈشنىڭ كويىدا بولۇشىمىز لازىم. يەنى ئاللاھنىڭ جامالىنى كۆرىمىز دەيدىكەنمىز، ئاللاھ يولىدا ئۆلۈشنىڭ كويىدا بولۇشىمىز لازىم. شۇنداق ئەمەسمۇ؟ ئۆز زامانىدا ئوككاز بازىرىدا بىر ئايالنىڭ شەرىپى ئۈچۈن ئۆزىنى ئۆلۈمگە ئاتقان، ئۆلۈم چولپانى بىر ئايال ئۈچۈن مىڭلىغان ئەسكەرلىرىنى ئۆلۈمگە بەيئەت قىلدۇرۇپ يولغا سالغان مۇئتەسىم بىللادەك سەركەردىلەر ئۆلۈمنى ئۆلۈمسىزلەشتۈرگەن ھاياتلاردۇر. ئۇلار ئۆلۈپ كېتىگلىك، ئەمما ھاياتلاردۇر. ئۆلۈمنى ئۆلۈمسىزلەشتۈرمەك، ئۆلۈمنى يەڭمەك، ئۆلۈمنى قورقۇتماق. بۈگۈن بىر ئەمەس، سان-ساناقسىز ئانىلار، مىللىتىمىز باغرىنىڭ ناتىۋان چېچەكلىرى، ئاھ، قۇتقۇزىدىغانلار بارمۇ؟ ئاھ دەپ توۋلاۋاتقان مىنۇتلاردا يەنە ئۆلۈم قورقۇسى بولغان بولسا، ئۆلۈمنىڭ يوللىرىنى ئىزدەشكە ھەرىكەت قىلالمىغان بولساق، قىلمايۋاتقان بولساق، قىلمىغان بولساق، ئاللاھنىڭ ئايىتى تىلغا ئالغىنىدەك، موتۇ، ئاللاھ ئۇلارغا ئۆلەڭلار دېدى دېگەندەك، بىز ئەنە شۇ ئايەتكە چۈشۈپ قالغان بولىمىز. ھايات تۇرۇپ ئۆلگەن بىر خەلق بولىمىز. ھايات تۇرۇپ ئۆلگەن بىر خەلق بىز. خۇلاسە، ئۆلۈمدىن قورقۇپ، دىن، ۋەتەن، مىللەت خىزمىتىدىن كۆزىنى يۇمۇپ يۈرىدىغان بىر مىللەت ئىستىقبالى ئۆلگەن ۋە داۋاملىق ئۆلۈمگە قۇللۇققا، خارلىققا، زالالەتكە مەھكۇم بولغان بىر مىللەتتۇر. چۈنكى ھايات بەزىدە بىزنى ياشاش ئۈچۈن ئۆلۈمگە چاقىرىدۇ. چۈنكى ھايات بەزىدە بىزنى ياشاش ئۈچۈن ئۆلۈمگە چاقىرىدۇ. ئىسلامدىكى شېھىتلەر دەل ياشاش ۋە ياشىتىش ئۈچۈن ئۆلگەن مۇبارەك ھايات، مۇھتەرەم ئىنسانلاردۇر. بۈگۈنكى دەرسىم مۇشۇ يەردە قىسقىغىنە ئاياغلاشتى. ئەزىز قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ئۆلۈم تەسەۋۋۇرلىرىمىزنى ئايەتتە دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرىدە دېگەندەك، ھەقىقىي تەسەۋۋۇرنىڭ ئۈستىگە قۇرۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز رامىزاننىڭ ئەڭ ئاخىرقى كۈنلىرىدە، ئىشارەتەن لەيلەتۇل قەدىر كېچىسى دېيىلىۋاتقان كۈنلەردە، كېچىلەردە تۇرۇۋاتىمىز. ئاللا تائالا بىزنىڭ كۈندۈزلىرىمىزنى ساھابىلارنىڭ كۈنلىرىدىن قىلسۇن. چۈنكى ساھابىلار، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشچىلىقىدىكى ساھابىلارنىڭ ھەممىسى ھايات بىر قۇرئان ئىدى. كۈندۈزلىرىمىزنى قۇرئانىي ھاياتلارنىڭ كۈندۈزلىرىدىن قىلسۇن. كېچىلىرىمىزنى قۇرئان چۈشكەن ئۇ 1000 ئايدىن ئەۋزەل بولغان قەدىر كېچىلىرىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ھازىردىن باشلاپ يەكشەنبە كۈنى ئىنشائاللا، روزا ھېيت نامىزىنى ھەممىمىز غەرىبانە، مۇساپىرانە ھاياتتا ئۆيلىرىمىزدە ئوقۇشقا تەمشىلىۋاتىمىز. ھازىردىن باشلاپ بارلىق باغرى يارا مىللەت ۋەتەن يوللىرىدا، ۋەتەنلىرىنىڭ ئىشتىياقىدا، ۋەتەن تۇپراقلىرىنىڭكى سۆيگۈسى پىراقىدا يېنىۋاتقان بارلىق مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭ ھېيت، روزا ھېيت بايرىمى مۇبارەك بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.